ساݙے وچ کنجوسیاں آ ڳئن، لیکن پہلے والے لوگ مہمان دی وݙی عزت کریندے ہن۔ ہک موقع سرکار دا مہمان ہے تے سرکار فرمائے، میݙے صحابہ، میݙے جتنی گھر ہن، میݙے سارے گھریں چوں پتہ کرو، جتھاں کھاݨا ہووے چا آؤ، گھن آؤ۔ خبر ملی ہے، یا رسول اللہ، ساریاں بیبیاں آکھین، رب دی رضا تے راضی ہیسے، کجھ ہی کائی۔ آپ فرمائے نے، میݙے دیوانے، ہے کوئی جیڑھا میݙے مہمان کوں کھاݨا کھواوے؟ حضرت ابو طلحہ انصاری عرض کریندے، کریما، جے موکل ݙیو، تہاݙے مہمان کوں میں ݙیساں، اینکوں کھاݨا جو میں کھویساں۔ فرمائے نے، جیں ویلے گھر ڳیاں، غربت دا زمانہ ہا، گھر والی کول پچھے نے، بختیں آلی، کجھ کھاوݨ کیتے ہے؟ اوں آکھے، سئیں، نہ تیݙے کیتے کجھ ہے، نہ میݙے کیتے کجھ ہے، چند ٹکڑے روٹی دے، ٻالیں کیتے لکائی ٻیٹھی آں، ٻچے کوں کھویساں۔ آہدے، اڄ دا ݙیہاڑا ٻچے کوں تھپکیاں ݙے ݙے سماویں، سارا کھاݨا مدنی دے مہمان کوں کھواویں۔ ڳالھ سݨ بختیں والی، جݙاں دسترخوان وچھاویں، ولا ایہا اٹکل بݨاویں، بجائے ݙیوے the what ودھاوݨ دے، ݙیوا وسماویں، اندھارے وچ اونکوں روٹی کھواویں۔ سئیں، اندھارے وچ کیوں کھواواں؟ فرمائے نے، نبی سئیں دا مہمان ہے، جے تاݨی آپاں نہ رلسوں، اے کائنا کھاوسے۔ جے آپاں رل ڳیوسے تاں کیویں رڄسے؟ فرمائے نے، اندھارے وچ روٹی کھویسوں، رل تاں ٻہسوں، روٹی تک وی ہتھ لیسوں، سالن تک وی ہتھ لیسوں، منہ تک وی لیسوں، لیکن لقمہ منہ وچ نہ پیسوں، خالی چٻکار کریسوں۔ جݙاں سارا کھاݨا انہیں مدنی دے مہمان کوں کھوایا، جݙاں مدنی دا عاشق نماز تے آیا، جݙاں مدنی سلام ولایا، فرمائے نے، آ وے دیوانہ، او جیڑھے رات کیتے نی خالی چٻکار، عرش تے خوش تھیا ٻیٹھا ہاوی پروردگار۔ اللہ فرمیندے، وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ۔ فرمائے نے، بھاویں جو اپݨی ضرورت ہوندی ہے نے، جݙاں رب دے ناں والا رب دا ناں پکریندے، ایمان والا سب کجھ رب دے ناں تے بھل چھوڑے۔ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ او جیڑھا اپݨے آپ کوں لالچ کنوں بچا ٻیٹھے، رب آہدے اوہو کامیابی دیاں چابیاں ہتھ وچ پا ٻیٹھے۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ خلافت، نعرۂ حیدری، عظمت مصطفیٰ۔